اللہ تبارک و تعالی دی ہم شعر کہندا ہے کہ ڈبدے سورج چڑھن والا بجھے دیوے بالن والا ڈبدے سورج چڑھن والا بجھے دیوے بالن والا جنہ دا نہیں جگتے کوئی اوناں نو وی پالن والا لوکی کہندے دال نکلدی میں تاں پتھر گل دے ویکھے رحمت نال تیری سونی ربا پانی اتے بندے چل دے ویکھے رحمت نال تیری سونے ربا پانی اتے بندے چل دے ویکھے پھر شہر آندا کہ پہلو سی اللہ تے اللہ ہی اللہ نہ بندے نہ بستی نہ ویڑا محلہ نہ ارض و سما وات ہاشا و کلا تے کہنا پھر انے سی عزا و جلا کوئی آکے نہیں سی خدا دی خدائی نہ راہی سی کوئی تے نہ رہنمائی اکٹھا سی سودا سدائی نہیں سی خدا جد کے ہویا خدائی نہیں سی صفر تے سی اندر اے ساری خدائی جدوں کے اجے نہیں سی اے دنیا بنائی خدا اک یعنی آہ سما دے یا لم یا لیدے با لم یلا دے خدا تے نبی وچ شریعت ہاتھ دے نہ او اس تو گھٹ دے نہ اے اس تو بات دے بڑی ساری گل ہے بس سے نہیں مکائی عبادت خدا درجائے مصطفی بڑی ساری گل ہے بڑی ساری گل ہے بس سینی مکائی عبادت خدا درجائے مصطفی پتا پتا تیرے ہونے کا پتا دیتا ہے ذرہ ذرہ تیری وحدت کی صدا دیتا ہے میرے مولا تو چھین لیتا ہے ہستے گھروں سے رونق جنگل میں کہیں منگل تو لگا دیتا ہے اور اپنے بندوں کے لیے تیری ذات رحمان ہے مولا تو دیکھ کر بھی ہمارے عیبوں کو چھپا لیتا ہے بس کرمی قدر ان الفاظ کے ساتھ تلاوت کلام پاک کے لیے میں ملک پاکستان کے عظیم قاری قاری القراء زینت القراء فخر القراء استاد القراء استاد الحفاظ جناب قاری محمد انیس شفیق مجدی صاحب آئے اور تلاوت کلام پاک سے ہمارے قلوب کو منور فرمائے نعرہ تکبیر بولو بولو میرے ویر نعرہ رسالت جدی ماں نے اللڑ بلڑ کر کے دودھ پیا بے شک نہ بولے جدی ماں نے درود آل محمد دے درود پڑھ کے دودھ پلایا ہے او بولے گا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ میں تے ملا ات نکما خالی میرا پلہ عملو میری چولی خالی لوکی آخر چلا کوئی مت شعور نہ میلو میرا بخت سولا میں بھی پڑھدا نات نبی دی جڑی پڑھدا میرا اللہ میں بھی پڑھدا نات نبی دی جڑی پڑھدا میرا اللہ